ناظرين ڪراچي مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون ناظم جوکيو قتل ڪيس جي جوابدار سليم سالار جوکيو ملير جي عدالت مان عبوري ضمانت منظور ڪرائي ورتي آهي. خبر اوهان سان شيئر ڪندا هلون اهم خبر آهي جوابدار سليم سالار جوکيو هاء ڪورٽ مان پروٽيڪشن بيل آرڊر حاصل ڪرڻ بعد ملير ڪورٽ مان عبوري ضمانت منظور ڪرائي ورتي آهي. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪندا هلون ڪراچي مان ناظم جوکيو قتل ڪيس جي جوابدار سليم سالار جوکيو ملير جي عدالت مان عبوري ضمانت منظور ڪرائي ورتي آهي جوابدار سليم سالار جوکيو هاء ڪورٽ مان پروٽيڪشن بيل آرڊر حاصل ڪرڻ بعد ملير ڪورٽ مان عبوري ضمانت منظور ڪرائي آهي. تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي مان مهتاب شر جي مهتاب اپڊيٽ ڪجو. جي بلڪل توهان کي ٻڌائي هلون ته شهيد ناظم جوکيو جي ڪيس جي جوابدارن جيڪي سليم سالار آهي ولد محمد حاصل جيڪو آهي جوکيو ڏينهن هاء ڪورٽ سنڌ ڪراچي مان جيڪو آهي سو پروٽيڪشن بيل جيڪا سو آرڊر جيڪو آهي سو حاصل ڪري ورتو ان بعد جيڪو آهي ڊسٽرڪٽ ڪورٽ ملير مان جيڪا سو عبوري ضمانت ڪري ورتي آهي جي. مهرباني اوهان جي آگاهه ڪرڻ لاء.